اسماعی حسنہ چھ قرآن یتھ حظ حدیث پاکس منز یم اوراد شریفس من پڑھن یا اللہ یا رحمان یا رحیم یا ملک یا قدوس یا سلام تتھ من یا قریب کیا کتاب من لکھت اولیاء کرام چھ فرماون تم چھ فرماون یمن من انوارات کمن من چھن اسماء انوارات پرت کن نائ مبارکس پنن پنن نور کیا مجھ مستلات یہ تاز یہ پچ سیود کھین بوزن دن لڑائی بس اسماعی حسنہ دن کیا مثلاً پچ شرارت کران امس دم تر حرف کچ یا ہادی یا رحیم یا حلیم یا کان زنی دپ یہ تاز مجھے یہ خاندار یہ پرسن کران کھین امس مین مائی ٹھیک یا ہادی یا رحیم یا ودود یا انداز پھلن چول سہ آو خاندار ہے ژمس اناج گرے یا ہادی یا رحیم یا ودود یا معید یا اے واپس انن والے تک ابجد پیون کڑن ناو کیا ماج کیا ناو بہرحال امن مش انوارات کیا ثواب گو الگ یم اہل اللہ آن کتابن مجھ لکھت آمن صدق ولیو خدا ما ون نوزب اللہ مزل گاد بدل تم حقیقی مسلمان سبحان اللہ تھدِ پائی اک بزرگن لوکھ یمن ہسا پہ چانہ امیک بتی نور تھوڑا تھوڑا کمیک اسماعی حسنان ہند مثلاً یا رحیم چانک امس امیک گرٹھا اخ یہ بنی رحیم کیا بنی نا امس عجیب کیفیت کیا یہ کوتا رحم کرن وول بنی عجیب عجیب کیفیت بنی امس یا کریم یہ بس مہربان سارنی پہ امس پہ نا اثرات امیک نا کیپسولس یل اثرات انجیکشنس یل اثرات ات گھس نا اثرات آ اگر کان مس اصل پہ کلام کر تہ اصل پہ کلام کر اگر کان تیزر سی کلام کر تیزر کرن اس کزن شرارت کیفیت یہ بدلی سہ گیا نا بادشاہ لڑکہ بیمار کیا گو بادشاہ لڑکہ بیمار علاج کروس واریا مگر تمس اس یور دود چلان قبض اس گمت کیا پتہ ڈاکٹر تہ تھک حکیم تہ تھک دوا دون دون بادشاہ دو خطا ون انتون کان دوست خدایا رٹت کیا تم اس پکن نبر کن تہ دوست خدایا تس تھاف تو ان دوست خدایا آو ام دس بیمارس نظرا شہزاد اس کس حکیم صوب حکیم صوب تم شیر دن توتان امس کر امس کم کلس کرنس تھپا وپا کتان یور تھونس اد ام لگ کلمات پڑھن کیا پڑھن ام لگ کلمات پڑھن پڑھن کلمن حکیم صوبس گو نی برداشت تم دس ام سی کیا گش کیا یس کران من من چھو من من یہ حس کتاب من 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 چھو توہین تہ کرن حالانکہ تم پوٹ سورے فائدے بھی کیا پڑھ یہ ون ہے امس یہ من من چھو بزرگن دس حکیم صوب مے اس پتہ چھ گڑ گاٹل مگر مے باسان چھ بے حکم چھ کہ یہ ونس محفل مز کت مز امس کیا گھ نظ معزز بادشاہ سے محفل مز دن امس فوق زترے اتے ونس حکیم صوب ژے کیا پوڑمت خاک ژے کیا پوڑمت دول امس پکا پکا حکیم صوب بزلو کیا بزلو حکیم صوب امی اس ون دس امس گھس نا کہین یہ حرف یہ گئی ہواس مز کت مز مطلب چپورت کی پتہ کتنا سن یہ ہواس مز ہوا سے کیا گھس بیت ون ثور کلام امس وت عرق اصل پہ کمس امی ون تریش یہ چون تریش ہوٹ گس خشک کیا دس حکیم صاحب ٹھیک کیا چاہو عرق کیا ٹھیک کیا وزلو اس کیا گئی خشک مے کیا چپات لگو میں چپات نہ لگو نا دس نہ حظ ٹھیک تم کلام گو نہیں برداشت کی کیا ٹھیک کرت تم کلام مے گو نہیں برداشت کی مے گو صدمہ امس بی کر مے توہین کر مے یہ فرمانس تمہ سی گو میان الفاظوں سی تم ہواس مز گئی تم گئی مے پوڑی ٹھیک کی چکو ہواس مز ٹھیک کیا گئی اثر دس حکیم صاحب وار بوز مے چون احترام ٹھیک کیا چھ عقیدہ غلط کیا یل میانو برا الفاظوں سے چھ نار لگی اندر کن اہم جوش آس نا ثہ وزلک یم سب خدا سن کلام پڑھ اگر فوق دے امس کیا گھس فرق یہ حدیث پاکس من سورہ شفا الحمد شریف اور تم صاحب صبن دور تمس بادشاہ فوق تم سے سرفن دس ٹوپ کمس سمس ٹھیک گو بہرحال تریش گلاسا چانون کس شہزاد شہزاد دب مے آو یوٹ چکر کیا دس نیون سہ باتھ روم کت سہ نیوک باتھ روم تو سہ آو تور لوت گھسیت کیا گانڈ ونڈ مکلے سی گو کلماتن مس اثر کیا اشا کی ون امیک نور چانون کمیک اسماء حسنان ہند امس پہ اثرات تمو مز
اسماعی حسنہ مز یا قریب کیا اس کتاب میں یا یل امک اثرات ترائے نا امس کمس کنسی ولی خدایس یعنی امک انوارات یا قریب امس گس گریہ تاری کیا یہ ودی واریا کیا ودی نا انتہا تر بس امس گس واتنس مگر یہ گس امس قابو یہ ودی زبردست زبردست وجہ فرموشی یا قریب چھنا اچ اثرات یوز دور یا نزدیک کیا یوز دور کمس اللہ تعالیٰ یہ سوال پرسو علامہ علامہ احمد بن مبارک سلجم آسین پنس پیر کمرس یہ پورمت کھین شیخ عبدالعزیز دباغ رحمۃ اللہ امس کیا ودن پہ کیا گر یہ تاری گا کیا ام موجوب یہ دور یا نزدیک یہ دور نچوس واریا دور یا پانچ شی وری یل نال موت لوٹ ماج تہ ووت ووت نا ساروی تمہ سات ودان کن تمہ سات گھنہ تمت خوش آ مگر خوشی ہند ودن کیا دس ہاں تیت یہ دور بی نزدیک مگر بیاہ چیز کیا تشا دھیان بے کن پور بیاہ کیا چیز گزشتہ پر ندامت کیا یس ام زندگی ام برون گزرمس تک پہ کیا آس ندامت آئس لیاری فو یہ پرزنائے مے پروردگار یسن میان بند گھس مس محبت کریں کیا والذین آمنوا اشد حبا للہ اللہ تعالیٰ ہیکو نا سہ وچت کہین نمو چشمو ما مگر سہ نزدیک ونحن اقرب الی من حبل الورید وقتی تقی صاحب عثمان اک عجیب و غریب نظم لچھ تمیک اک شعر نظر سے دور رہ کر بھی کیا تقی و پاس رہتے ہیں تقی و پاس کہ میری عاشقی کو ننگ ہے محجور ہو جانا یعنی میانی عاشقی سے تمہیں مزاج مے خطر آر اگر وہ محجور گس محجور بنے دور کیا بہرحال